حضور اجازت ہے؟ بسم اللہ الرحمن الرحیم. لجپال اللہ بے مثال اللہ کردہ کرم دیوانیاں دانیاں تے لجپال اللہ بے مثال اللہ کردہ کرم دیوانیاں دانیاں تے ماضی حال دا رب مستقبل دا رب مہربانو سارے زمانے آتے مہربان وہ سارے زمانے آتے بے اولادانو جیڑا اولاد دیندا لاندا پورو سکیاں کانیاں تے او دا نور جمیل ہے تاریاں وچ او دی چمک ہے مچھی دے چانیاں تو چانیاتے الہی بندہ آدھ دے اجارہ کچھ نہیں Yeah.
ਮੂੰਹ ਸਿਰ ਭਰਿਆ ਗੰਦੀ ਗਲੀ ਗਿਆ ਮਾਲਕੇ ਦਾ।
ਬਣਾ ਲੇ, ਨਜ਼ੀਰੀ ਦਾ ਵੀ ਕੋ ਆਪਣਾ ਬਣਾ ਲੇ, ਇੱਕ ਬੰਦੋ ਮੇ ਮੌਲਾ ਤੂੰ ਹਮ ਕੋ ਚਲਾ, ਇੱਕ ਬੰਦੋ ਮੇ ਮੌਲਾ ਤੂੰ ਹਮ ਕੋ ਚਲਾ, ਇੱਕ ਬੰਦੋ ਕੀਰਾ ਮੌਲਾ ਹਮ ਕੋ ਚਲਾ, ਇੱਕ ਬੰਦੋ ਕੀਰਾ ਮੌਲਾ ਹਮ ਕੋ ਚਲਾ, ਤੇਰੇ ਆਮਿਰ ਕੀ ਹੈ ਯੇ ਦੁਆ دیکھنے کے لیے ہمارا یوٹیوب چینل آستانہ عالیہ غوثیہ اجمیریہ سبسکرائب کریں۔